ہݨ جتوئی کرکٹ ٹولی، وچاک علی پور کرکٹ ٹولی، ݙوہیں ٹولیں دے وݙکے پڑ اچ اپڑین۔ تریاکل دے نیڑے تیڑے، تریاکل اپڑ ڳئے۔ بکھے سٹائے نے، ٹاس نہیں سٹیا۔ کیا ڳالھ۔ بکھے سٹائے نے۔ کیا بات ہے۔ جتوئی کرکٹ ٹولی دا وݙکا بکھا جھنڈیے، تھاپے بازی دی صلاح ٻدھی ہس۔ علی پور کرکٹ ٹولی دا وݙکا اپݨے کھݙاریاں کوں سݙیے سی، کٹھا کیتے سی۔ سوہݨیاں سوہݨیاں صلاحیں ݙتے نس۔ موہری چھیانگ سٹاوݨ سانگے آصف کامران دے ہتھیں ڳوڑھی ݙتی ہس۔ کن اچ کرکے کھݙاریاں کوں شاندا ݙے کے اپݨے اپݨے رگھݨ دی جاہ دے اتے، رگھݨ دی جاہ دے اتے کھڑائے سی۔ اپݨی اپݨی جاہ دے اتے اپڑ ڳئن۔ موہری تھاپے باز علی پور کرکٹ ٹولی دی طرفوں محمد ریحان تے محمد عمران بھراویں دی جوڑی تھاپے کوں لوݙیاں وات ݙیندے ہوئے، بھنوالیاں ݙیندے ہوئے گھروی تے اپڑیاں۔ آصف کامران ڳوڑھی سٹاوݨ دے پندھ دا کچھانا کیتس۔ اے جیویں جیویں کھیݙ تھیندا پئے۔ پندھ دا کچھانا کیتس۔ پندھ سنڄاپوں کیتس، پیر نال گسے لائنس، ڳوڑھی کوں ستھل تے چمکائس، لسکائس۔ ستھل دا لفظ کیوں مرے آخر؟ ہائے ہائے۔ ایکوں جیواوݨے۔ ایکوں جیواوݨے۔ ڳوڑھی کوں چمکائس، لسکائس، ار کیتے سی، ہولے ہولے بھڄ پئے۔ تکھا تھئے، ݙاڈھا تکھا تھئے۔ تریاکل دے نال ٹپے، دڑا مار کے سٹی اس ڳوڑھی، زونکدی ہوئی ڳوڑھی سٹائی اس، بھنوالی ݙتی ہے تھاپے باز، ڳوڑھی تھاپے تے نہیں چڑھی، سدھا جھپ اوندے ہتھ اچ۔ کیا ہی بات ہے، کیا ہی۔ تریاکل شاند ݙتی ہے، وانڈھی ڳوڑھی، پروبھری ڳوڑھی۔ وائیڈ بال۔ منظر کشی کرے دے۔ ایندے نال ہی علی پور کرکٹ ٹولی دی ہک دروک، کوئی تھاپے باز کھیݙ کولوں ٻاہروں کونی، پڑ دا ٻہوں سوہݨا سوہݨا رنگ۔ لیکے دے چئوں چودھاروں ابھیو لمیو پچادھو پوادھو شغلی سڄݨ ون پونے رنگ دے وچ کھیݙ دی چس چاوݨ سانگے اپڑین۔ ٹھڈی ٹھڈی ہوا لوݙیں وا تے سوہݨا اشا اے، ݙیویں آلا کھیݙ اے۔ وت ہک دفعہ آصف کامران اپݨے ڳوڑھی سٹاوݨ دے پندھ کولوں ار کیتے بھڄدا ہویا ہے۔ تریاکل دے نال ٹپے، دڑا مار کے ڳوڑھی سٹائی اس۔ ݙک ݙے کے کھیݙے تھاپے باز، ڳوڑھی ٹپولیاں کھاندی ہوئی پچادھی لمے چنڈے آلے پاسے۔ ݙو کھݙاری دوندڑ مریندے ہوئے اپڑین، ٹھاک ماری نے، ڳوڑھی نہیں ݙکی ڄائی، لیکا پار کر ڳئی، تریاکل شاند ݙتی ہے سوہݨا ریڑھواں۔ اے چار دروکیں دے ودھارے دے نال علی پور کرکٹ ٹولی دیاں دروکاں 5 گھٹ 10، پنج دروکاں، کوئی تھاپے باز کھیݙ کولوں ٻاہروں کوئی۔ مطلب اے آؤٹ کائنی۔ ہاں، ایندے چ ݙیکھو کہ بھئی اساں 8 گھنٹے عارف بلغانی کمنٹری کرے ٻیٹھا سرائیکی دی۔ اگر 8 گھنٹے دے وچ ہک لفظ ہی کہیں ٻئی ٻولی دا کڈھیوس تاں ساݙا سرائیکی الواوݨ ہی نہیں۔ تاڑیاں بھائی۔